أعوذ بالله من الشيطان الرجيم. پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ نحمده ونصلي على رسوله الكريم۔ بس بھائی، براسان، دوستان، تمام تعریف صرف اللہ پاک ذات خاطران۔ اللہ پاک مئے مالک انت، خالق انت، رازق انت۔ اور اللہ پاک مارا شمارا انسان را خاص کر پہ وتی عبادت تا پیدا کرتا۔ اللہ پاک فرمانی، اے انسان، تو منی عبادت تا کن، ترا من جوڑ کرتا خاص کر پہ وتی عبادت تا۔ اور اولی اولی سرا مسلمان سرا اللہ پاک فرض کو نماز را۔ نماز پنچ ٹیم ہر یکے کنت، اللہ پاک گوشی من آرا پنچ انعام دین۔ یک انعام مے دنیا دینی، چار شہ موتا پد دینی۔ اے دنیا اللہ پاک گوشی من آئی رزق تنکی دور کنین۔ دومی انعام شہ قبر عذابان بچی، سیمی انعام پول صراط چو بجلی رو، اور چارمی انعام اعمال نامہ دست راست رسگ بی، اور پنچمی انعام اللہ پاک پہ وتی فضل و کرما جنت داخل کن۔ نی محترم دوست براسان، کوشش کنن اما اللہ پاک پنچ ٹیم نماز ضرور کنن۔ دعا کنن کہ اللہ پاک مارا شمارا عمل۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین۔ آمین۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔ آمین، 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 برحمتك يا رب۔ میاں خان جوڑ پخیر۔ جوڑ پخیر، طبیعت ٹھیک؟ جوان۔ جان جوڑ پخیر، طبیعت ٹھیک، خیریت۔ جان۔ بس، کجام شما دیم کرتے؟ من یک جائے نندن دوار من ابھی پہ ڈیوٹی نیمگا۔ بس ہمے سائیڈ ءَ نندن۔ ہاں، جوان، جوان، ٹیم پاس۔ حوالدار صاحب، چہ کجام گوات ءَ تا؟ من صاحب ان پہ کارے دیم the دوار مسجد شریف ءَ دیستن، ٹیم نماز ءَ، نماز ءَ کرتن، اللہ را یاد ان کو۔ بس ہمے گلی آتن، دیستن ترا، بس دگہ حوال خیر انت۔ ہاں۔ یک جائے حوالدار صاحب، ڈاکٹر ءِ سوج است۔ ہاں۔ نوں نزانی چی لاری شہ کجا رونت۔ لاری شہ کجا رونت؟ بازار ہمودا اڈے است، اگا کونڈی نیمگا انت، ہما سیف اللہ جان بس انت، باز زبریں زاگی گمائی برا۔ نہ، نہ، اے نہ انت۔ اے نہ انت گڑا نوشکی ہما منی انت، علی احمد انت، نصیر انت، حسن انت، گمائی برا۔ نہ، نہ، اے شنا انت۔ بوشتے، بوشتے، خارانے نہ گوشے۔ او، جند انت۔ واقعی راست شے، ہمودا خاران یک ڈاکٹر است۔ باز چمانی علاج کنت۔ او آئی اڈے باز زبریں بسے من ترا نشانی یا دین، مگہ رد مکنے۔ بازارا کہ شتے، جی۔ ہما چوکئے سرا، جی۔ اودا دو منی ہم اوشتاتہ، منی ءِ کرا کمیں زیادہ انت۔ ہاں۔ او ہما بسئے تا گندے کہ روئے۔ جی۔ بسئے تا کہ روئے آئی، بسا تو درست کنے۔ نوں من ترا چے بگوشی، نانو اندگ زوری۔ شہ دور حیال کنے، سندھی ئے، رلی ئے، و شہ دیما حیال کنے، گسے دیم پلی۔ ہمائی تا سوار بئے، آ انشاءاللہ ترا زوری، بخاران شہرا سر کن، پر راہ تا ہچ چیز نہ گندے، پچے آئی شیشگ مچ نقش و نگار انت۔ و راستی اودا کہ شتے، جی۔ بخاران شہرا نوں من ترا یک اودا کہ جال بوتئے، ہما ڈاکسر ءِ ادا یک بابوے۔ جی۔ تب گو کئیں بابو؟ کئیں بابو؟ آئی نام انت کوکا بابو۔ اشکتہ اوں نام ءَ؟ اشکتگ ئے نا؟ ہاں۔ آئی ادا برم نی سلامان دئے، گو حوالدار شکاری ترا سلام کرتہ و من آئی مردمے اوں۔ جی۔ آ انشاءاللہ با ترا ہما ڈاکٹر ءِ ادا تی علاج ءَ کن، مگیں زانئے آ کمیں نا۔ پیسہ دے یا بے پیسہ ہچ کار نہ کنت۔ نوں ما تی بچک ء والا دے کیا گجائیں؟ کار مارے کن نہ کنت۔ نا، تہ نوں گونڈ انت۔ او۔ شتا ہمینگو گونڈوان ہمے کٹ کٹ اوشن، چے اوشن؟ کٹ کٹ، کٹ کٹ نہ، کرکٹ۔ ہاں، ما چے زانم، پیش مردم ہمک چو پیش انگے لٹو غلی اوڑا جتا، ما وان پیش ہمے شمے ما لٹو غلی، نوں کرکٹ بلے جوڑ بوتا ما۔ ہمارا دے کٹ کٹ ہے۔ ہاں، نوں کجا دیں؟ ہمے دنا گوازی ء کنت، میدانی ء نیمگا۔ گونڈے نیمگے نا؟ ہاں، گونڈ جندے۔ یہ ہمے دلدلے نے خیراتی ان خیمہ اتنت۔ ہاں، نا، ترا نہ رست؟ نا، نا، نہ رستے، کجا رسنت، ما ہمودا برئی۔ ہاں بابا، بازار ء مخلوق ء مچ گپتو گڑا کئے زان ترا رسی مہ رسی۔ نوں من ارین پہ بازار ء برون ترا رادگ ء کئیں ما گلی ء ترا اشان ء۔ ہاں، برون۔ ہاں، برون جوان۔ ہاں، برون۔ برون بابا۔ برون، برون۔ جن تارا ما لگ۔ یہ ہم پہ خیمہ گون انت۔ نہ، یہ میں سپاہی۔ ہاں، میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ۔ ٹھیک ٹھاک۔ خیر خیریت۔ جوڑ ہے بابا۔ ٹھیک ٹھاک۔ خیر خیریت۔ لالا، ہمیشہ خیمہ سرکاری ہے۔ نہ، یہ اسٹیڈیم انت، آل بلوچستان جشن چاغی انت ایش۔ ہاں۔ یہ خیمہ جاگہ نہیں انت۔ گڑا یہ خیمہ کجا در رسنت؟ یہ ترا تحصیل روڈا رسنت، تحصیل ابرا۔ ہمودا بریم نہ رسی؟ ہاں۔ دور نزدیک ہے؟ کمیں ٹکرے راہ بی، گاڑی گوتا گون نہیں۔ نہ، گاڑی نہ داری۔ ہاں، بس گڑا ترا مشکل ہے سر اب رسی۔ چے وا؟ او وزندار گوتا چست نہ بی۔ ترا اسپیتیں پچ نے، پچ پوزیشن تھا نہ گاڑی۔ ترا اسپیتیں پچ گورا نہ انت، ترا گوتا اسپیتیں پچ گون نہ، گاڑی گون نہ، خیمہ وزندار گوتا چست نہ بی، ترا نہ رسی۔ بے پچ و گاڑی والا نہ رسی۔ ہاں۔ ہمیں وڑے نہ رسی۔ نہ، گوتا ہچ چیز سہولت ترا گون نہ۔ ہمارا چے رسی؟ پشمے خاطر کفن آتا سبک یارا زرت کنیت شما۔ ہم جوان، ما کفن ء بدنت ہم باز انت۔ ہما ترا بلکن برسیت، ہم شک ء سرا۔ ہاں جوان، گڑا بری نا ما کفن ء پد۔ ہاں بس برا اجازت۔ ہاں جوان لالا۔ خدا حافظ۔ جوان بابا۔ جوان لالا۔ ما کفن ء رسیم۔ زور بال ات، آؤٹ بوتہ۔ سردار زاگ ودی۔ کئے ودی؟ سردار زاگ؟ پہ چی ودی؟ خیر ات۔ زور بال ات، آؤٹ بوتہ، سردار زاگ ودی۔ تہ گوازی کنے، بل آوان۔ تیار۔ او شیرو، تہ نہ زانے تہ مئے پچے سرا گوازی کنے۔ اڑے چے پیسر تی نام لکھوک نہ انت؟ چون نی نام لکھوک نہ انت؟ تہ نہ زانے اے مئے میرانی پچ انت۔ تھا اڑے میر، میر اما نہ زانن۔ چون تہ نہ زانے میر؟ یہ دا تا مزنیں تفنگر جوڑ بوتا۔ اڑے او شیرو، تہ نہ زانے تہ مئے پچے سرا گوازی کنے۔ اڑے یہ چپ سر تی نام لکھوک نہ کہ ایشی سر تی شناخت کارڈ نمبر نوٹی۔ ہمے مرضی ہر جاگہ گوازی کنن۔ چون تہ ہر جاگہ گوازی کنے؟ پچے؟ وتی علاقہ اشتگی کائے ہمے پچے سرا گوازی کنے۔ ڈے ڈگار اللہ ہے۔ ہر جاگہ ما گوازی کنن تو مارا گوشت نہ کنے تا۔ اے ڈگار۔ ارے تہ یک وار وتی دیم اب شد۔ دیم تی چو چائنائی بوٹ انت، یک بیڈ دین تی پیشانی، تی پیشانی چو ہارون ہوٹل بورڈ جوڑ بی نہ بی۔ برا بانگو۔ آتا گو من چے و کنے۔ بل سردار ما کپتا۔ بس بل، بس بل، بس بل۔ شیرو من ترا نیلی، من ترا نیلی۔ بل کشی۔ مخلوق و عالم شمئے جوڑ انت؟ شکر سردار صاحب، جوڑ تیار۔ خیر خیریت؟ الحمدللہ، فضل و کرم۔ اللہ خیر بیاری، اللہ خیر بیاری۔ تی زاگ مخلوق جوڑ۔ اللہ مہربانی دعا۔ جی۔ بچا خیر انت آتگ؟ سردار صاحب، ما گوازی کتی زاگا شیرو جت۔ شیرو را منا سبق دیں کہ زندگی ءَ یاتی کنت۔ یہ دومی وار کہ تی برازاک منی زاگا جنت۔ اوف، نی برازاک۔ سردار منی زاگا بیار۔ اس۔ برانے۔ خدا خیر کن، سردار دریا خان۔ السلام علیکم۔ چی حال، خیریت؟ زاگ شمنی ٹپی و مریض۔ بس بے غم بے، تی زاگے علاج کرتگن، چٹ جوان تی زاگ۔ چٹ بیدار جوان۔ بیدار، بیدار، چٹ ہچ غم مکن۔ سردار صاحب، تا بے غم بے، تی زاگے علاج بوتا۔ یہ ہمیں اسپتال تا غریب و امیر مچ علاج بی، دوا موا مچی باز مست، بے غم شاش کے بیت۔ بیا سردار صاحب، بیا۔ کجے منی زاگ؟ کجے؟ کجے منی زاگ؟ اللہ! اللہ! ترا شیرو ہمے راز جتا کہ منا ای کوشتانا بوری، کئی گوتا گون بوتا تئی چہ باڑی گاٹ؟ گوں من قادر جان گوں بوتا پہلوان۔ بوتا جتا، نہ جتا شیرو دا۔ سردار صاحب، بل خدا خیر کن، تی زاگ جوان بابا۔ ہاں، بس بل سردار صاحب، معاف کن، تی زاگ جوان بابا۔ زاگا منی علاج جت کرتا، بری نی جوان نو۔ ہاں، بس خطرہ چہ ڈنائیں کار مارے بوتگا۔ من دلا جم کنی۔ چٹ بے غم بے، کار مار مچ بوتگا، چٹ بے غم گسا باری بس، چٹ جوان بی انشاءاللہ۔ جوان ڈاکٹر صاحب، جوان، اللہ حافظ۔ اللہ حافظ۔ جوان سردار صاحب، اللہ حافظ۔ ہمیں گو بھائی ہمیں دکھائے سوارے۔ بس دیما گرد دینا رتوار۔ شیر جان بابا بیا منگو کمک کے دے۔ ہاں بابا۔ یا بابا چہ جان بوتن۔ دو بابا کمی کمک کے دے۔ کمن نہ بیکار بابا۔ اے خانہ خراب، یہ فضولیں گردگ ءَ تل کن، برا نماز کن، کار کن، یعنی چہ پچے و گردے؟ بس ہمیں مروچی ما ہمیں اسٹائل تھا، تم نہ کمی پیسہ دے کہ موبائل بیلنس نہیں، من بازار بیلنس مانا کنی۔ خانہ خراب انت، سے ٹویل زاگ اور شمن لوٹے نی مروچے، اے کمائی بوتگا۔ ایشان چیز پتا بی؟ نہ دیگہ دے۔ کار کن، شو۔ کار کنی۔ برا۔ کار کنی۔ خدا خیر کن، سردار ودی۔ میاں خالد ءَ بیا۔ جی سردار صاحب۔ میاں خان، تی زاگ ہمینکو توانگر گشتہ کہ منی زاگا جا منا گوشن سردار دریا خان۔ تمام جاگہ من برین ہما جا ویران بیت۔ سردار صاحب، نوں بل منا، بل کہ من ایشرا گوازین۔ نہ، نہ، بل یا، بل، بل۔ نہ، افسوس، افسوس کہ تم نہ لے۔ سردار صاحب، من آئرا وت سمجھائینی، گوں پوہ کنینی، ٹھیک ہے؟ تی زاگا افسوس، بیتا۔ ہاں، جوان۔ خدا۔ سردار صاحب، تنا بچتینے منا اودا سی گولی ہے جت۔ نہ، مئے دگہ مقصد ہے۔ ما پہ وتی مقصد ءِ خاطر آئرا اشتن کہ تاک وقتی مئے مقصد پورا نہ بوتا، آئرا مئے راز کجا ہے؟ شمارا خدا عقل نہ داتا، مئے سردارانی عقل مزن ہے، مئے دگہ مقصد ہے۔ حوالدار شکاری؟ جی سر۔ تو برے ادا معلومات کن سردار دریا خان ءِ گسا کہ زی آوانی چی مسئلہ بوتا، ای زاگے چی جنگ جھگڑے کرتگ و کسے، ہمیشی معلومات کن۔ سر، ایس ایچ او صاحب ہم معلوم انت، ترا ہم معلوم انت، تاکہ ایس ایچ او صاحب تو معلوم است یا نیست انت، بہرحال ما بھی ایڈیشنل ایس ایچ او، منی بھی ذمہ داری، بالا افسرے کہ جست کنت، من موجود بھی نہ، نا سوچ کنت کہ تو ذمہ دار افسرے، ایشی معلومات کن۔ ٹھیک سر، من ہرچی حال حوالے بوت مار گوش۔ من سر ایشی حوالہ بالکل پتہ یکا یکا کار۔ ہاں ٹھیک انت۔ تو سیول پچا ہے، وردی کنے کن نہ کنے ہمیں وڑا، ہمیں وڑا برا مسئلہ نہ انت۔ مہربانی۔ صحیح۔ دوار زور۔ عجیب جان، عجیب جان، درات ٹکے نہ برا۔ ٹھیک ہے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب ہمیں دیں؟ جی ہاں، ہمیں دیں ماما۔ آئرا ابو پتہ حوالدار آتا گوتا کارے دار۔ درا بند۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ نگوازے من کپی۔ سردار صاحب۔ وعلیکم السلام۔ خیریت؟ جوڑ پہ خیر ہے؟ دگہ حوالدار شکاری خیر بوتا؟ چل بابا خیریت۔ جوڑ پہ خیر ہے۔ ورنا تو جوڑ ہے، ٹائٹ ہے۔ مہربانی، شکریہ۔ اللہ خیر کنت، چون مروچی رد کرتا۔ ہاں، حوالدار شکاری۔ جی سر۔ تو وتی حالا دے کہ تا چونی راہ اتگ منی ملاقات ءَ پہ منی ملگا؟ سردار صاحب، من اے ٹیما برے گرمئے جلا ترا تکلیف نہ کو، نہ ترا تکلیف نہ دا۔ جی۔ مگم نہ ایس ایچ او صاحب ءَ دیم the کہ زیو پریری ورنا ہمیش انت؟ ہاں، یہ منی زاگ انت۔ ہمیشہ را گوشی جھگڑے بوتو ہما یک لچکار و مزورکار میاں خان۔ آئی زاگا اشرا جتو، اے تہ اسپتال ءَ گپ شتو، و تہ باز غصہ ءَ تہ بوتگئے و تنا رپورٹ و نادگر ایس ایچ او صاحب ہم نہ دیم the. ہاں، سردار صاحب، نا تو ایس ایچ او ءَ دیم the و ورنا ہمیش، ہمیشرا جتگی باز جتگ۔ ہمیشرا جتگی۔ شکر، شکر۔ ہمیشرا جتگی، زی اما تلاش کو امئے دستا نہ کپت۔ جی۔ اگر امئے دستا کپتین آئی زندگی ءَ یات کو کہ سردارانی یہ طاقت انت۔ مگن ایش کہ دستا نہ کپت۔ چیزا حیران اوں کہ یہ تی غصہ من گندین کہ تہ باز جلالی ہے و ورنا اور پٹی و سامان انت۔ ایش تو را ایرا معاف کرتے بھی بازار ءَ گردی، موٹر سائیکل ءَ سوارن گردی۔ حوالدار شکاری صاحب، منا یک مقصدے ہست کہ من آئرا ہشت کہ گردی بازار ءَ۔ صاحب، مقصد چی انت؟ من مقصدے دارین۔ جی سر، مقصد ہم نہ گوش۔ منی مقصد ایش انت کہ آئی ہما میاں خانی۔ جی، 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 بچک۔ بچک۔ آ تو بازار ءَ گردی۔ آ بازار ءَ گردی۔ جی سر۔ ہمائی زاگا منی زاگا را جتا۔ آ تو جتے۔ آ جتے۔ تا چون آرا معاف کو؟ من اے خاطر معاف کو کہ ہمائی برازا کہ جنکن یہ منی زاگئے دل بمائی من ترا صاحب آئی حوالہ دین بشیر و میاں خان گوتا براس براس انت۔ صحیح انت؟ صحیح انت۔ اے چیزا من ہم بغیر شے وردی فون۔ نون ایک بوتن براس، اے گونڈی ءَ من بلوچ ءَ را خدا جتہ، گونڈی ءَ نامش کنن تو جونٹانی سرا گد دور دین۔ اے ہما وختا بشیر ءِ جنک ءِ سرا میاں خان گدار پہ وتی بچک ءَ دور داتہ، پمے چڑسی خیرات ءَ کہ ہر جا جنگ کن۔ نون تی مقصد چی؟ منی مقصد ہمیشی کہ من ہمے جنگ و جدلانا پمے خاطر اشتہ کہ آئرا شوکاٹ کنی کہ منی شاہزادگ ءِ دل، منی زاگ ءِ دل۔ دال میں کچھ کالا ہے، یعنی گپ گو سروز ءِ تارا انت۔ جی، جی، نون اور منی جنگ ہم گو منی وارا انت۔ ہاں، بالکل صاحب، نون تا گوشت کنے، نون نام پوہ بوتن کہ چمے یہ معاف کنگ ءَ پدا یک رازے اتت۔ ٹھیک صاحب، بس من نا اجازت دے۔ اول انگت سائیکل موٹر والا ہم نہ آو، نون چون روڈا بلکہ نہ بو یک لفٹ بس۔ یہ چیز مپارا نہ چائے نہ نانے، اشکر نہ۔ میاں خان۔ خدا خیر کنت۔ تو حالدار تو ئے؟ ہاں، مانون۔ اللہ رحم کنت۔ جان ہمیشہ سنبھال کن۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ؟ جوڑ ئے، وش ئے، بڑا ئے، ٹھیک ئے۔ شکر، اللہ ءِ فضل انت۔ ہاں، وڑ عینک تی ونوے انت۔ پیرین، چون کنین؟ پیرین، گوجم بیٹک تی کہ منا گوتا کارے است۔ غریب بیٹک، براون ہمیں کڈک ءِ تھا۔ حالدار جان گوز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جوانیں خیمہ ئے ماشاءاللہ۔ بس غریب ئے خیر۔ بنگلہ ہمیش انت۔ زبرن، زبرن، زبرن۔ ای بالگی۔ من آئرا رپورٹ ءِ بارا سردارا سوچ کو، آ اشی منا یک مقصدے است۔ او میاں خان گونڈی ءَ تو تی بچکارا تی ہما بشیر، ہما گونڈی ءَ جونٹہ، ہمے بلوچانی ہمے مصیبت انت کہ گونڈی ءَ کارنت گدان ءَ بہ سربر ءَ دور دینت کہ اے منی نشار انت۔ ہاں، بشیر جان ءِ زاماس کرتون، شیر جان ءَ۔ مقصد آئی ہمیش انت، آئی دل ءَ ایش انت کہ ایشرا من یک سرگردانی پری بیارین، بشیر جان گونی گون انت و آ گڑا وت پہ وت تی براس من گوشت نہ کنین۔ نون پما تی نشارک ءِ خاطر ءَ کہ سردار ہمے بچک ءَ کہ تی زاگا جتہ، ہمیشرا پمائی خاطر ءَ کہ من آئرا زاماس کن۔ تی براس جندئے بشیر، دگرے ہم نہ انت۔ نہ، نہ، والدار جان، اے رازیں براس کہ تا والم نہ داتگ ءَ، واقعی منی براس ءَ۔ بشیر جان ءَ من لوٹین، نوں مردم ءَ پدہ دیم ءَ۔ میاں خان پخیر لوٹتا۔ خدا زانت چی کارے خاطر ءَ۔ نہ، گوبرت لوٹے۔ کارے است کہ سرا لوٹتا، بچک دو گشت توار کو۔ چی یہ بہ دلا داری کہ لوٹتا۔ سلام علیک۔ وعلیکم سلام، بشیر جان۔ جوڑ تیار۔ جوڑ ئے واللہ۔ میاں خان پہ خیر نہ لوٹتگ ئے؟ آن من ترا لوٹتوں کہ حوالدار حوالے آؤ۔ من اے چیزا گوشین کہ تا مئے زاگار وتی گونڈی ءَ بہ جونٹے تا منی زاگ ءِ ناما کو۔ نون داتگ ئے بہ دریا خان زاگا۔ من گونڈی ءَ چے وا نہ منی سانگ بندی ءَ کہ جونٹے سرا پیش ءَ بلوچی رسم رواجے بوتہ کہ جونٹے سرا چی یے بہ سرے دے چادر ءَ، آ چادر ءَ من نہ منی۔ درست نہ بیت، چرسی یے بیت، ٹوبی چہ بلائے جوڑ بیت، ہیرونی یے بیت، سیاست ءَ بدبخت من نہ کنی۔ زد مکن، زد مکن و براس۔ زندگ مارے پوست جنگ ءَ نہ بیت۔ خیر، ما وقت بئے من سیل کنی دیما کہ چون بی۔ جوان۔ تو زور جن۔ خوش کہ شما ہر دو بہ زدا سوارت۔ اول تو ما گونڈی ءَ مہ کرتینت۔ نون بلوچ مردم کہ یک کرا کہ ہما جونٹہ ءِ سرا کہ گد دور دئیگ بو، پچے گوشنت؟ زی تو وتی زاگ ءِ صفت ءَ کن، زی سردار ءِ زاگ ءَ رجہ، مروچی آئین دگرے رجت، من و محمد جان شدا کاتن، نون آئین رپورٹ کرت، دگرے رجت؟ دگرے رجت، نون دگرے رجت، تائی تعریفاں نہ کن۔ برات، اے گپا تم نہ گوشئے۔ ہمیش جتہ نوں معلوم بابا، چپ کن، ضد مکن۔ اے تی زاگا چٹ مارا لولو جا کشتا۔ زاگا زاما۔ بشیر جان نی برات، مروچی ہانگو من تو مرک زندن۔ باندا من ترا نشان دینی گو سردار۔ بابا، ضد مکنت۔ دو براست یک گسے تای۔ من نوں وت رین۔ نہ، حوالدار، اگاں آ سردارے داریت، من ہم مردمے داری۔ باندا من ترا نشان دینی۔ تو بابا ضد مکن، سانگ بندی چون برون، برون۔ خیر، تہ برانو۔ ہچ چیز نکن، برون، برون، برون۔ دیما بے، دیما بے۔ خدا شما رو برابر کن، لالا ما چون۔ چون ایشی زندگی؟ اے ہما مردم انت، اے کہ پہ اسلام آباد شو پہ باکسنگ ءَ۔ ایشی ہما دا چنک گشت کٹی ترا معلوم نہ انت۔ اے نوں آتا کپتا شدری پگان۔ ہاں، زانئے جوان حال کش چنک گشت اسلام آباد باکسنگ ءَ کٹتا۔ اے چونیں رمہ گلی تے موبائل ءَ گپ کن۔ اے ما بدبختیں شیرو انت، میاں خان زاگ انت۔ دعا کہ کہ محبوب سی مہ بی، دیمے سیاہ کن۔ خیر تن توار کنے۔ اڑی ہما شیرو انت چڑا کہ مگلی تے گپ کن گوانگو۔ من انور نہ رجنی۔ ہما شیرو انت شاید سر من ٹکر ٹکر کن۔ دور کشنی دیما۔ شیرو گوشت۔ گوشت اڑے۔ ہاں۔ اڑے گوشت۔ اڑے او شیرو تو شرم نہ تارا ہر وقت کہ ہمے گسان دیما گوں موبائل گپ کنے۔ آخر ہمے گسان تھا ہم زاگ و زالبول است۔ پرچے ہمے گسان تھا مگا پس و بوزن؟ تھی گسے تھا زاگ و زالبول است۔ تکا انکا چمان برے مانگو ڈیلیٹ بے۔ بورچی خانہ چرتا تگے نی سرا انکا چمان کشے۔ برے مانگو۔ ترا معلوم نہ میں کراٹے استاد ہوں۔ تانو من چو نشان دی۔ وڑے من ترا نشان دین۔ وڑے تو چے نشان دم نا؟ من ہم ترا نشان دین کہ اے، چی کجا جت کلام؟ من ہم ترا نشان، تا کراٹے استاد، من پراٹے استاد ہوں۔ اولی سرا تو تنا نشان دے۔ نہ تا نشان دے یک وار۔ آؤ۔ تا مزن تو ترا استاد سمجھے، تا منا نشان دے، گڑا من ترا نشان دین۔ تئی وڑے کٹی جنے، یہ پہ من یک ہچ نہ، نوں تیار کہ من چون جنی۔ گڑا من چاہیے کنی ترا، تبوشت کہ من انچیں کلٹی جنیں کہ خدا مکن آتگ ہمارا کلٹی ہو گئے۔ گوجن۔ ہاں، تو آ شیرو جتے برو۔ شیرو جت کجا شت بارے؟ ہاں، جی شادا۔ حضرت تاجت۔ انچا چون کنن؟ ہاں بابا، خیر اے، چونیں شما آورتا؟ ایشرا کہ جتا نام شیرو۔ اچھا۔ جی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بابو، ادا شی مردم میرے جتا آورتا کجا نہیں؟ جی ہاں، ہمیش تے گنڈو انو جتا کی سمجھ رہا۔ ہاں، بچہ تو بس۔ بابا، ترا کئے جتا؟ شیرو۔ شیرو، ای ہما شیرو ات کہ شود ہم نا اطلاع رس بیچارہ را باز جتا۔ اوہو، اشرا اسپتال نہ برتگ انت۔ اڑے بابو، ای کدین ایس ایچ او صاحب پما سرگردانی جوڑ کو ایشی۔ بابو، ایس ایچ او صاحب بس نوں کئیت انت، کم من انگہ چکر ء روگ گوشت، گشت کنت چی، ہما گوشت بس نوں کئیت۔ بابا، شما چون کنیت؟ ایس ایچ او صاحب بدانے، شما تنا پہ زاگا برے اسپتال۔ جی ہو۔ من نوں انشاءاللہ ایس ایچ آر سپاہی وتی زوری، آئی باز وارتا و گشتم، منی ہم نام زانے کئے انت؟ حوالدار شکاری من آئی وڑا زانی۔ سپاہی ہم روان۔ گڑا کجام گاڑی ءَ زوراں؟ اے گونڈیں گاڑی کیا بوت؟ شما ہمے ڈاچ کنے، ما وردی نہ کتگ۔ ما وردی کن شما ترا ریڈی بجن۔ خیر جان؟ جی۔ بابا، ہمے روڈ ءَ سک خیال ءَ کنے کہ صاحب ءَ تو ودی چون غصہ ات۔ ہاں۔ ہمے میاں زاگ، زانے کئے نامی؟ شیرو۔ شیرو۔ اے خیرات ءَ دوارہ زی زاگے جتا۔ دوارہ جتا زاگے؟ دوارہ جتا کہ ایشی چٹ امارا ذلیل کو۔ ہاں۔ اما چٹ شیشی باور کنے لولو جان۔ روڈا خیال کہ ریڈی یات، گڈا گاڑی یات، ہر چیز یات، بس میل۔ صاحب، روڈا سیل کنی نا کہ گاڑی ماڑی شما دورا تواری ودی۔ ودی۔ شما دورا گاڑی ودی، مارا سیل کنی، گڑا من ترا گوشین۔ بابا پریت، میل تی۔ شاباش، ہمت کن تلا۔ گرگین، گرگین تلا بابا، ہمت کن، ہمت کن تلا۔ یا اللہ کہ تو وت، یا اللہ کہ تو وت۔ چے حال انت؟ یار، صاحب جوڑ ئے؟ بخیر ئے؟ گاڑی ءَ چی و بریں نوں کو؟ اے ٹیکسی سواری ءَ بریں۔ ہاں، اے چونی نے؟ اے سواری اے دا کلی ءَ بریں۔ کلی ءَ بریں۔ او لالا۔ ہلو، سلام علیک۔ حاجی صاحب، سال دے۔ شیر۔ یا اللہ دے مہربانی، شکر، الحمدللہ۔ الحمدللہ۔ یا ورور دلته باران نشته، بس دالبندین کې خالي ریک میک چم پر روین، لوړ موړ ډېر دی۔ الله ته څنګه دی موسم؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ، الحمدللہ۔ چلو، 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 چلو۔ صاحب، اے شیرو ات شت۔ کئے ات؟ شیرو ات۔ تیار نہ کرتے، شیرو ات شت۔ اڑے گرتے۔ بیا زود۔ خلاص گرتے۔ اڑے گومی کنت گاڑی، یہ چیزے زورا می پاد پدر۔ ارجان؟ جی سر۔ لالا، او دا یہ شیرو خیرات تو جست۔ جی۔ او منی وت پاد پدر دل۔ یہ ہمی بازار ہے تا ہندوان گوترا چیر داتا۔ اے بازار تے چیر نہ بی سر، بازار تے انشاءاللہ دستا کپی، من پدے کپی، انشاءاللہ من ہر جاگہ بی رسینی۔ گپتے کنے؟ من گاڑی نہ گری، نیت مردم ہے۔ تب بس عربی من پتہ تنا تو تالچہ ہے نا، من لوٹ تالچہ جوڑ کن، مگہ ہمیں پٹی تیاری کنے۔ پٹی نے، ہمیں گاڑی نے اشکواش کے جاگہ چیر من۔ انشاءاللہ، گرے گا، گرے گا، بس ٹھیک انشاءاللہ۔ سر، ٹھیک۔ ہمت کنے بابا، ہمت کنے۔ اے ہمدا ودی کن پٹنے۔ کجا پٹے؟ قبرستان پٹے، تو ترا سفر تک باز۔ مانگو گراگا بیا، جسم میں دی میں جی ٹکا وت یک چمی بی، اینگر یک اینگر تے جان جان یعنی کہ خیال کرتے جسم میں دی۔ اے بازی من زانی تنخواہ بند بی۔ تنخواہ بند بی، من آرام زندگا نہیں لی تنخواہ بند بی۔ ہاں، تنخواہ کا بند بو۔ نیلی، نیلی۔ خیر، بند بو، مگیر و چمر ورن انشاءاللہ۔ ہاں۔ شما ہمے چرا پٹ دا گندے۔ اے شما علاقہ مسجد چون باز انت؟ نا، پشاگن مسجد۔ پشاگن؟ ہاں۔ اڑے ایک لٹ کپتم۔ مہربانی بھائی۔ خیر، طبیعت تی جوان ہے؟ آ چی من لالا عاشقو۔ آش کا کونا۔ اے پیسہ ادھر کجا شتا؟ ہاں؟ سہیلی کتا؟ شیرو وتا دے ما۔ میاں خان زاگ۔ اے کجا شت قبرستان شی مرد زاگ را جت زی جستم ما پدے کپتگ نو شیرو شت چائے وا جست۔ چائے ورت جستا۔ ہاں۔ پیسہ دے؟ نہ، نہ داتگی پیسہ۔ شما چون کلتی؟ ہما کار کرتن یا شالا بران میں ٹرکان اشکواش کرتا۔ مرو چیرے، چیرے احسان تی من گرین پیسہ۔ چیرے مرو۔ پاک عبداللہ۔ مسسکن کہ شاء اللہ جن کہ مر برے رنگی مسسکین جاگہ آورت کہ شاء اللہ وس سوچ کر۔ ایلا۔ ہاں، زوبے گتگ نو، زوبے۔ ایش انت۔ زوبے۔ پشوا، الی چی گتگ نو؟ مانگو صاحب گتگ نو، من نزان۔ کروزر انت خیراتی ما کروزر۔ سعداللہ کئے؟ عرض محمد وزیر۔ عرض محمد خیر انت؟ ہاں، خیر انت، شیشکا مردمے ودی۔ کئے حکومت مردمے نہ؟ حکومت مردمے نہ، می خیال ہما میاں خان کئے ہما انت۔ ہمودا برے دو دانک دار تے گڑا ما وت کائی۔ ہو۔ ہاں۔ سامان ہمانگ برواں۔ ہاں، ہمودا دار تے گڑا ما کائی نماز۔ سلام علیک۔ وعلیک سلام۔ بابا جوڑ ئے، پخیر؟ خوش۔ چی حال بابا؟ پخیر، تکڑا خوش۔ شکر۔ خیر انت؟ جی ہاں، چاکر خان ادا کارے دارن۔ بس ہمے انتظار کا وت کئیت۔ ضروری روگی انت۔ نہ، نہ، بس آ ہمے وت کئیت نوں۔ ہچ خدا مہ کرتے، سردار مر ذلیل کو۔ سردار یار چوس تی براسے کار انتی۔ پرواہ نہ کشائی۔ تی براسے کار نہ دے۔ من وت چاکر۔ سلام علیک۔ علیکم سلام۔ پیر جان۔ جوڑ۔ بخیر۔ شکر۔ خیریت ہے؟ اللہ ءِ فضل، شکر، خیر خیریت ہے۔ خیر ہے دانشتو؟ بس مروچ مجبوریت تئی دربار آتگاں پہ وتی گار و پریادا۔ خیر ہے؟ ہمے سردار دریا خان نہ انت، ایشی منا ذلیل کرتا۔ گوں منی براسا ملتا منی نشارا برگا انت۔ ٹھیک ہے، میاں خان نند، تئی آرام کا، تو بیا نند گپ کا۔ پیر صاحب، تئی پسار اللہ بخش آئی جاہ جنت کنت۔ ہمے پس پیرکان مچانی انچین سرے ساہگ بوتا۔ مروچ من وتی گار و پریادا تئی دہا آورتگو۔ چہ ہمے وجہ ءَ کہ منی براس ملوک انت گوں دریا خان ظالم ءَ، تو ہمے خاطرا منی نشارا برگا انت۔ تو تہ ہمے راز کن کہ ہمیشان ءَ مئیل، منی جانا چوٹ شوش۔ تہ مگرے، اے تئی ارس نہ انت۔ من زندگ بوت، آ بہ سردار ءِ گسا سر نہ بی۔ میر صاحب، آنکسینے نہ انت، ہمے غریبان سرا وار دیستا۔ ہمے زاگا جونٹے تا بوتا، گدام من سرا دور داتا پہ شیرجان خاطرا۔ او۔ ظالم بارت۔ عرض محمد، زو برا سردار دریا خانی گسا کہ بشیر آتا، اودا چی گپ بیگا تئی سانگ بندی ہے۔ فوراً اطلاع دے۔ وزیر جان، خدا خیر کشی دیر کو۔ یہ سائیکل موٹر ہم سیل کریں، ہمیں دے دے، نہیں ودی بھی نبی۔ سیل کا؟ چاکر جان۔ ہاں۔ سائیکل موٹر ودی کئے؟ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ میاں خان۔ جی۔ تنون برا، وتی زاگا شیرو انی دیم the, گڑا مائی وڑا وت زانی۔ جوان چاکر جان۔ جوان۔ اللہ ترا کامیاب کن بابا۔ بس خدا حافظ۔ جوان۔ کئے انت ودی؟ شیرو ودی، چاکر خان۔ ہاں، بلے بیت۔ سلام علیکم۔ ہاں، شیرو، دیا والا خیر ہے؟ بس خیر ہمیش انت، نفس دیم the پتی ادا۔ ہاں۔ گوشی بیرا ما دا چاکر جان ترا لوٹتا۔ پرواہ مکن۔ ہاں۔ تانکہ من زندگ ہوں، ہچ پرواہ مکن۔ بس ہما خیر تگندے ہمیں کار اب کنے۔ انشاءاللہ۔ گڑا چون کنن؟ بس اے دلجم بے، ہم نی کارے۔ اگاں برو سردار ادا۔ ہاں، روگی آدم وت ارین، تے بے فکر بے۔ نون ہمیں دمن۔ وزیر جان، ایشی دیر کو، خدا خیر کا۔ سیل بیچارین کیا ودی نا۔ ہما اشکا ودی۔ ہاں۔ چاکر جان۔ ہاں، ٹھیک۔ عرض محمد، دیا والا۔ ہما شدن چاکر خان آئی دا سردار گسا۔ ہاں۔ شکڑکی گوش داشتن، ہمیں سانگے چوانے پروگرام شتن تیاری شگو۔ او، آنا گیان۔ ہاں۔ شیرو۔ ہاں۔ وہ چرز ما دار یاو۔ چے گو؟ سردار زاگا یار۔ مروچی؟ ہاں۔ انشاءاللہ من نہ لنڈے تی دشتارا۔ بس شما براز زندہ بیت۔ چاکر خان زندگ بھی نہیں لیتی شیرو۔ زالبولے و گریویان؟ نہ، نہ۔ تانکہ من زندگون ہچ پرواہ مکا۔ بیا برون گوں من۔ برون۔ سردار مخان۔ سردار مخان۔ گاڑی انت دیما ودی انت۔ سردار، نی اندازہ اے دز چاکر گاڑی وڑے۔ گڑا بیدار بیت مچ۔ بیدار۔ مولا بخش، کہ گاڑی کئی انت کہ کئے؟ اے سردار دریا خان انت۔ ہاں؟ ہاں۔ ڈرائیور ہمیشی نزدیک اوڑا گاڑی لائٹ دے دار۔ ہاں چاکر، تو پہ چی وا لائٹ دے من گاڑی امنی؟ ہاں، تو چی کاری دارے؟ گوں تو منا کار است۔ ہیچ کاری ندارے، تو دزے، من یک سردارے اوں۔ تو یک سردارے ہو کہ دگرے جنکا پوتی بچکا کنے، ظلم کنے کہ ظلم گندے۔ ہیچ ظلم نہ کرتا، نہ ظلم کنی، تو منی زاگے تو چی کنے؟ من یک سردارے اوں، تی دستا چی بیت؟ سردار ظلم مکہ کہ ظلم گندے۔ من نہ کرتا ظلم۔ کرتگ ئے ظلم گندے کہ دگرے جنکا پوتی بچکا دشتار کنے آن۔ نہ، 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 ترا غلط پڑھائینتا۔ ٹھیک ہے، تو تی زاگے عروسا کن، من ترا نشان دین۔ دستی آزات لٹی نہ کرتگ۔ بس ٹھیک ہے، تو برا نوں ما تو تی زاگے عروسا کن کہ تا چون عروسے دے۔ بے یاد کہ ہمیں بشیر تو نہیں؟ ہمیش انت۔ ہمیش انت؟ جی ہاں۔ جال بش موٹر سائیکل۔ جال بوتوں۔ ہاں بشیر۔ یا۔ آتی ٹوئیں برات میاں خان آتا گریوان اب نیت دا۔ ہاں۔ تا یہ وڑا روے گو سردار ایک سانگ بندی جوڑ کنے۔ مئے بلوچی رسم رواج ہچ نہ منی گونڈی سانگ بندی۔ چون نہ سمجھے؟ بس نہ من دے ہرچی۔ من ترا نشان دیں گو سردار آوار، من ترا نشان دیں۔ بس دست۔ زد ما کہ بشیر۔ من پیش رسم رواج نہ منی، نے۔ زد دے گندے گو تی سردار یک جا۔ بالکل من نہ منی۔ بس ٹھیک ہے، من ترا نشان دیں تر۔ ہما روچ بے۔ ہاں، ٹھیک ہے، من ہما روچ کائی۔ ہما مچے بنا۔ جی ہاں، ٹھیک، ٹھیک۔ یہ کہیں بشیر تو نہیں کہ کہیں؟ ہاں؟ ہاں، بشیر نہ؟ بشیر۔ الار سرگز گران۔ خیریت۔ ہاں بشیر جان، تو تی حوالہ دے، تا ترگز گران آئے کئے پچی ہوا؟ مروچی ہما دز کئے بو نامے چاکر۔ چاکر ہما گوں من ڈک و نہ دمکین داتے، گوشت بیا کہ سردار زاگے آروسے ردے طریقہ تیارے، من گو گونڈی سانگ بندی من نہ منی نے چیزاں تا۔ آ نوں گوشتے کہ من گوشت ما راہ ایریں دستی آزات ہر چون کہ کنے۔ نوں سردار صاحب بیتے کپتہ کہ ہر چون کہ کنے۔ نوں منی زاگہ آروس تیار انت اور شاہی مدرس۔ بابا گھنٹے تا ہچ بھروسہ نے من۔ ہچ شاہی مدرس من زندگ بوتن اور دو روز تمنا مہلت دے۔ ترا دو روز نہ، من یک سیکنڈے مہلت داتا نہ کن۔ نوں دوارگ باندا کہ منی دیما گوشتے من دیمے سیاہ کن گو توپک موپک کن منی دیما درات۔ من یک سردارے اوں نا، یک دزے۔ دز و سردار زمین و آسمانے فرق دارن۔ تو بچی ترسے؟ بس ای کارے کہ ہم تو۔ ہاں، بشیر جان، نوں تا برو وتی تیاری کن، من گوں تی مردماں زوری نوں کاری وتی زاگا۔ ٹھیک سردار صاحب، ٹھیک، جوان۔ بمانے۔ خدا۔ شما چاپے سروک بے۔ یہ سنگانا کئے ایر کرتا، یہ روڈ ءِ سرا بلاکی کرتا؟ صاحب معلوم نہ۔ کئے؟ جال بھائی۔ کئے یہ سرا جت؟ کئے جت؟ یہ کجام ڈاکو کہ سرا جت؟ یہ تمام ساتھ سب چاکری انت۔ چاکر تو زندگا نہ روئے۔ حوالدار صاحب، یہ شد۔ یہ تو ختم، سردار صاحب، یہ ختم۔ یہ مچ ہمائی سازش انت۔ یہ چطور؟ سردار صاحب، یک کے تو بر۔ خبردار بھائی، ہر جبے ترا پنچی درست تیرا شت شت۔ کجا بو لمبر بے واجہ؟ خدا نکو ما آروس ءَ گورگ ءَ میار تباہی کو۔ ہلو، اچھا، تو ردن کو، ایس ایچ او صاحب، بیا کہ مزنیں جنگے بو صاحب۔ سردار صاحب ءِ یک دو گاٹ جنگ بو۔ و آئی زاگاری سمجھت آروسی انت، من گو جنا بے عقلی اوں کو، گو جنا گون اتون۔ بس خدا منا پردگے دا۔ بس بے عقلی اوں کو۔ فوراً صاحب سر بئے۔ ہما دز چاکر ات، ہما وت بکوا شت۔ یس۔ براوان۔ سردار صاحب، نوشہ گریوگ ہچ چیزے جوڑ نہ بی، یک مردمے کی زندگی، گریوگ کی زندگی شکر۔ چاکر ءَ گوشت وتی دل ءَ بدار ئے۔ سردار صاحب، گریوگ ہچ چیزے جوڑ نہ بی، ہچ چیزے جوڑ نہ بی۔ اے ششمئے وجہ ءَ اے منی مردم مچ تمام جنگ بوتنت، اے منی زاگ، اے منی گاٹ، تہ یک حوالدارے ات، تہ ایشرا گرفتار کرت نہ کو۔ سردار صاحب، منی گپ ہما وت کہ من گو دگرے قسمت ءَ ترا ماڑین، اے ہما یل کہ تی جندے جگر ءِ ٹکر شتی جگر ءَ دور بوت۔ اے منی مقدر ءِ تہا نبشتہ۔ بس، بس۔ اے قسمت، بتے مقدر ءِ کاران گردگ نے۔ اے نو منی آروس ءِ زاگ ءِ شپی، اے دن آراس ءَ کن، جندے زر کن، مچ چاکری ڈاکو ءِ دستا جنگ بوتا۔ اللہ، اللہ، اللہ۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ خیر انت جیانے؟ من جیان آتوں کہ تی زاگاش جت، من ہما مردمان دیستون۔ کئے و کئے ات دیستن؟ شیرو چاکر اتن۔ شیرو چاکر؟ ہاں۔ ہاں، کجام گورا روان کیا جائے؟ ہما کہ تی زاگے قاتل اتن، من ہما وان دیست ہما جاگہ۔ پکا تو دیستن؟ پکا چت من دیست، من ہمود موجود اتون۔ من آوان کجا کلین کیا زند؟ چاکر ءَ گوشت ترا زندگی حرام کہ من ترا بلی۔ یکی ترا، یکی شیرو را، یکی میخانا۔ منا منی زاگے ہما قبرے سرا قسمی کہ ترا زندگا بلی۔ تا وقت کہ شوی لاشا را جان نہ کرتا من بگسا نہ رنگ یک پٹ آپ نہ وری۔ شیرو شاشکا ترندا ودی ایں۔ اللہ خیر کہ چی قصہ ای بارینا؟ ہچ معلوم نہ ایں۔ خیر انت، اللہ وت رحم کنت۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ شیر جان ترند کئے؟ بابا من مرتون۔ بچے خیر بو؟ بس۔ خیر شہ خیر گوست۔ بابا نوں وڑے پنے۔ چے بوت؟ چے بوت؟ آ دز ءَ تا آورتگ کہ می گس آباد کن، منا برباد کو۔ سردار دریا خان زاگا کشت۔ نوں ہما چون کن، کجا بروں؟ خانہ خراب دیم سیاہ بوت، اے ظالمے زانے، باز ضدی اے مردمے۔ چیر دے وترا یک جاگے، مچے سرا یا چائے تا دور دے وترا۔ بس چائے تا دور دے، چیر دے وترا۔ چیر دیں کیا خیر سردار؟ اے امے عالم راست۔ برا چیر دے وترا، برا۔ میوک کہ تو وتن، میوک تئی زاگ کجن؟ منی زاگ گونڈین پہ گوازی ءَ شتہ، معصومے، چی کرتے؟ ترا نشانی ادء کہ چی برتی؟ ہچی نہ کنے، آ پہ گوازی ءَ شتہ ظالم۔ ہاں، ظالم۔ منا گوشن سردار دریا خان، من ترا گوں ہاکان ہاک کنین۔ تئی اللہ تئی دیما درے ظالم کہ تئی ظالمی تئی زاگ و تئی جند کنیت۔ ہمے رضا بتر زنچکا گری۔ تئی خیال تئی۔ اللہ تئی دیما درے بس۔ گری تئی، گری تئی بند تئی گناہ رکھتا۔ ظالم مکن دیرا۔ یا خان! علی شیرو کجائن؟ نہیں۔ معلوم نہیں کجائے جدا نہیں، معلوم نہیں بدتمیز۔ نہیں معلوم۔ معلوم ترا معلوم نہیں، تئی آخری روچ تا زندگا روی۔ میاں خان! شیرو کجے ترا حرام زندگی روچ کو تب روی۔ بگوش۔ گوش۔ کہ ودی نبی۔ ودی نبی، ادا نبی، بدای توبہ کو۔ میاں خان! تئی زاگارم نہ من کش نہ نی زاگ۔ چاکر خان کشت۔ چاکر یک کرایی ڈاکوے۔ ارے من زردن ہم ترا کشی۔ تئی خیال چین؟ من تئی زاگا زندگا ہوں نیلی، نہ ترا زندگا کلی۔ ترا زندگا نیلی۔ تئی خیال چین کہ تا کجا روے؟ ہاں بول۔ کون سی کلمہ لمرا رضیانہ کنے؟ یار محمد، خیر محمد، در محمد، سلیم احمد، بروان بلتی چونی کنت۔ سردار ترا زندگا نیلی، بشیر ہم جانی دیم سیاہ کرتا۔ بشیر! ہلو، حوالدار شکاری زو بیا ملک ءِ سرا۔ نہ بابا۔ آ خدا جت۔ او، بس اما کائیں کجا انگوشت؟ گرفتار بابا، نظر، نظر، دار کئے سرا یاد کنے۔ آ تو قاتل ایت کہ منا ایرا کشت۔ ارے منی زاگے وقت تئی قانون کجا مدایک؟ بس چپ، باز دا غور غور نہ چلی، دستان برز کن۔ در بے، دستان در۔ ارے میاں خان تو نہ گو کہ دستان برز کن۔ شیرو منی زاگا وقت تئی قانون زیانت۔ ہمیں منی وقت تئی قانون است۔ نہ چلی آور۔ یہ حکومت چرکے نہیں مگنے لسنے۔ زور چش۔ دیما۔ میاں خان کش متی خاندان۔ یہ منی نشتہ نہ ایں یک۔ 25 سال، 25 سال نہ کہ 30 سال من تنوختی جوان ہوں۔ تی خیر چی کہ تو من پچا کری، میاں خان یا میاں خان چاکر، حرام تی کہ بل۔